نوشهروفيروز، ضلعي نوشهروفيروز ۾ نيشنل پيپلز پارٽي جي تنظيم سازي جو عمل شروع ٿي ويو آهي. ان سلسلي ۾ ضلعي نوشهروفيروز جي قصبي دريا خان ۾ پارٽي جو اهم اجلاس شهيد بينظير آباد جي ڊويزنل صدر رئيس غلام حيدر مري جي صدارت ۾ ٿي گذريو. ٽائون دريا خان جي باڊي چونڊي وئي ۽ اقبال خاصخيلي کي شهيد بينظير آباد ڊويزن جو نائب صدر مقرر ڪيو ويو. Town committee Darya Khan ۾ national peoples party جي صدر انتظار عرف دارا ملڪ، سينيئر نائب صدر مير غلام مصطفيٰ خاصخيلي، نائب صدر عبدالجبار خاصخيلي ۽ جنرل سيڪريٽري طارق عزيز پيرزاده چونڊجي ويا. Joint secretary Rais Hamzo Khan Marri, information secretary Arshad Mahmood Majid, finance secretary Abdul Latif Khaskheli, national peoples party town committee Darya Khan, deputy general secretary Shah Muhammad عرف Hajan Khaskheli ۽ deputy general secretary 2 Aftab Khaskheli. Office secretary Muhammad Rafiq Malik چونڊجي ويا. ان موقعي تي نيشنل پيپلز پارٽي جي شهيد بينظير آباد جي ڊويزن صدر رئيس غلام حيدر مريء پاران محمد اقبال خاصخيلي کي شهيد بينظير آباد ڊويزن جو نائب صدر مقرر ڪيو ويو. صحافين سان ڳالهائيندي ڊويزن جي صدر رئيس غلام حيدر مري چيو ته نيشنل پيپلز پارٽي اقتدار ۾ اچڻ بعد عوام جي خدمت تي يقين رکي ٿي، ماضي ۾ عوام نيشنل پيپلز پارٽي جو مثال اوهان جي سامهون آهي، هوء هڪ عوام پارٽي رهي آهي ۽ هن وقت به عوام سان ڏک سک ۾ گڏ آهي ۽ گڏ رهندي. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.